جي ناظرين شڪارپور مان اوهان سان خبر شيئر ڪري آيا آهيون جستجو جي رپورٽر ذوالفقار منگسي جي رپورٽ موجب شڪارپور يونٽي آف جرنلسٽ پاران صحافي گلزار سيٺار جي پٽ ۽ ڀائٽي جي آزادي لاء رٿيل احتجاجي ڌرڻو سندن جي بازيابي کان پوء جشن ۾ تبديل ٿي ويو آهي ان سلسلي ۾ شڪارپور ضلعي جي سمورن شهرين پاران پهتل صحافي توڙي مختلف سياسي سماجي مذهبي ۽ ادبي ڌرين شعوروندن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. شڪارپور پريس ڪلب پهچي بازياب ٿيل ابرار سيٺار ۽ عارف سيٺار جي اڳواڻي ۾ امن ريلي ڪڍي وئي، جيڪا شهر جو گشت ڪرڻ بعد جهاز چونڪ وٽ پهتي، جتي ريلي مٿان گلن جي ورکا ڪئي وئي. ان موقعي تي خطاب ڪندي يونٽي آف جرنلسٽس جي صدر سلطان جاويد راهوجو، عبدالرزاق بروهي، رحيم بخش جمالي، سڪندر راهوجو، ايوب بروهي، عاجز ڀٽو، شير محمد بروهي، سوريا ميراڻي، آغا عبدالنبي دراني، سماجي اڳواڻ آغا منير پٺاڻ، ڊاڪٽر عامر عباس سومرو، ناليواري ليکڪ حمير چانڊيو، عبدالرزاق، عبدالستار ڪلادي، عبدالوهاب ڪاغذي، زاهد ڀنڀرو، ظفر چنا، هدايت الله مهر، اڪرم چانڊيو، اصغر ٿهيم، نديم ٿهيم، ياسين ڌاريجو ۽ ٻين چيو ته اڄ نينگر جي بازيابي شڪارپور ضلعي جي صحافين ۽ شعوروندن جي فتح ڏوهارين توڙي سندن سرپرستن جي منهن تي چماٽ آهي ڇو ته ڏوهاري ۽ سندن سرپرستن کي معصوم ٻارڙن کي اغوا ڪرڻ تي شرم اچڻ گهرجي ڇو ته جيڪي رهزن معصوم ٻارڙن کي اغوا ڪرائي پنهنجي رٽ مضبوط ڪرڻ جي چڪر ۾ آهن اسان سڀ گڏجي انهن جي اهڙين حرڪتن کي ناڪام بڻائي ڇڏينداسين. رپورٽ ڪري رهيو آهي جستجو جو رپورٽر شڪارپور کان ذوالفقار منگسي. وڌيڪ تفصيلي خبرن لاء ڏسندا رهو جستجو نيوز ۽ اسان جي فيس بڪ پيج جستجو نيوز کي لائيڪ ڪرڻ نه وساريندا.